دعا کرے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن۔ واجب ہر بندے تے آمین آکھݨا۔ صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب، محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرجهم قائم آل محمد۔ صلوات بلند آواز نال پڑھو۔ اللهم صل علی محمد و آل محمد۔ ٻیٹھے ڈھیر سارے ہو، صلوات پڑھݨی عبادت ہے، اچی آواز نال صلوات۔ اللهم محمد و آل محمد۔ اپݨے اپݨے ٹورے دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو۔ اللهم صل علی محمد و آل محمد۔ 12ویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات بلند آواز نال۔ اللهم دعا کرینداں کہ 14 دا خالق تہاݙا ٹورا یا قبول فرمائے۔ مظلوم کربلا دی عزت دا صدقہ، مالک تہاݙا ہک ہک قدم عبادت شمار۔ بھیݨ بھرا دی محنت دا صدقہ، مالک تہاکوں کہیں دا محتاج۔ ماشاءاللہ، اے خرچ اخراجات لنگر نیاز اپݨی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ جنہاں جنہاں وی اس پاک مشن دے وچ حصہ ملائے، مالک دن دگنی رات چوگنی ترقی عطا۔ مالک اللہ جیڑھیاں جھولیاں سکدیاں، جھولیاں آباد فرمائے۔ مالک جتھ کوئی مومن بیمار ہے، اڄ دے ݙینہہ دی عزت و عظمت دا صدقہ مالک صحت عطا فرمائے۔ سارے آمین آکھسو، عزادارو، ماتمدارو۔ آیو بادشاہ کوں مکاݨ ݙیوݨ۔ میں دعا منگداں، آمین ضرور آکھائے۔ مالک اللہ واسطے بادشاہ رضا دے ݙکھاں دا۔ میری چھوٹی بھیݨ بیمار ہے، مالک صحت عطا۔ مالک اللہ ساݙی پہلی آخری کروڑوں توں ودھ کے ہکا دعا ہے، ساݙے وارث دا ہݨ جلدی ظہور فرما۔ اللہ ماوے میری مرشد زادی دا ویڑھا ہݨ وس پوے۔ میری پاک سائیں شہزادہ علی اکبر کوں بنرا بݨا۔ آمین سارے آکھو۔ ڈھیر سارے ٻیٹھے۔ اللہ ماوے میری مرشد زادی دا ویڑھا ہݨ وس پوے۔ جیں بندے ہݨ تک آمین نہیں آکھیا، یقین رکھدے کہ تیݙے مونڈھے نال جناب سجاد ہے۔ تیں آمین نہیں آکھی، تیݙا مونڈھا ہلا کے آکھے چا جو دعا تاں ساݙے ویڑھے دی ہوندی ہے، اس کیڑھا جواب ݙیسوں؟ کیونکہ وارث نام ہے نا۔ اللہ ماوے وطناں توں ٹریاں ہوئیاں سئیں، ہݨ وطناں تے ول آ۔ 40 بوہا بند تھیا، بزرگ ڈاکٹر پڑھدے ہیں، جندرے لڳے، کنجیاں ڳلیاں تے وت لڳی۔ اللہ ماوے ہݨ انہاں دے ویڑھے وساوݨ والا جلدی آ۔ اے جندرے لہہ پون، بوہے کھل پون، سادات دا ویڑھا ہݨ وس۔ مدت ہو ڳئی پاک ویڑھے دے وچ ݙکھ پئے پڑے۔ اللہ ماوے ہݨ خوشیاں دا وارا آوے۔ قاسم دی ماں قاسم کوں ݙوجھی وار بنرا بݨا۔ اے ویڑھے دی آبادی دی خاطر صلوات اچی آواز نال پڑھو چا۔ اللهم صل علی محمد و آل محمد۔ بے اجازت میں نوکری پاک شروع کر ݙیواں۔ اے ذکر ہوئے جے کوئی شاہ عالی سݨدن۔ سوچا کائنا جو اے رباعی پڑھساں۔ اچانک یاد آ ڳئی کہ درجات بلند ہوون میرے بابے مرحوم دے، او ٻہوں پڑھدے۔ چلو انہاں دا روح دعا کریسی۔ اے ذکر ہووے جے کوئی شاہ عالی سݨدا ہے، مجلس میرے مولا دی موالی سݨدا ہے، مجلس میرے مولا دی موالی سݨدا ہے۔ او کیویں آوے جیڑھا ایکوں جرم سمجھدا ہے، اے ذکر شریفاں دا حلالی سݨدا ہے۔ حیدری۔ یا علی۔ جناب موسیٰ کوہ طور تے پئے ویندن۔ بس میں قصیدہ پیا شروع کریندا۔ جیڑھے ملنگ ذہن بیٹھے ہوندے۔ ویندے پئے کوہ طور تے، ہک وستی دا جوڑا ملا۔ ݙیکھ کے آہدے، یا نبی اللہ، جوانی گزر ڳئی، بڑھیپا آ ڳیا، عمر ڈھیر ساری گزر ڳئی ہے، اللہ اولاد ݙتی نہیں، ویندے پئے ہو، پچھی آوے، اللہ ساݙے حصے اچ اولاد لکھی ہے یا کوئی نہ؟ توجہ کرے بھائی، توجہ۔ حیدری۔ کل دا سارا جی تہاکوں پتہ ہے، میں مدرے ویلے پڑھا۔ اڄ اے منبر تے کھڑا، سفر ڈھیر سارا ہئی، میرا بزرگ ہی ہے تے بھرا ہی ہے، اوں آکھیا تساں دوپہراں توں بعد پڑھنا ہے۔ دوپہراں توں بعد جو پڑھنا ہی تاں میں کجھ پڑھنا تاں ہے نا۔ نبی آئے کوہ طور تے، ڳالھیں ڈھیر ساریاں ہوئیاں۔ نبی پچھے، مالک، فلاں وستی دا فلاں جوڑا پچھدا پئے، عمر ڈھیر ساری گزر ڳئی ہے، ساݙے حصے اچ اولاد ہے یا کوئی نہ؟ مالک آکھے، میرا سوہݨا نبی، انہاں کوں ونڄ کے ݙس چا، میں تہاݙے حصے اچ اولاد کوئی نہیں لکھی۔ نبی دی ڳالھ سݨی، اے جوڑا بڑا مطمئن ہو ڳیا۔ مرد عورت بڑی پرسکون زندگی پئے گزریندن، مطمئن ہن، کیوں جو اللہ دے نبی آ کے جواب ݙتا۔ بھائی ہݨ ݙیکھساں جیڑھے ملنگ ذہن بندے ٻیٹھن، سائیں تے علی علی کر سڳدے ہو، انہاں کوں میری دعوت ہے۔ ݙیکھسو میرے، ہک ݙینہہ صبح ہوئی، ڳلی اچ ہک ملنگ آواز ݙتی، کوئی ہے جیڑھا بھکھے کوں کھاݨا کھواوے، جو منگے او پاوے۔ ہائے علی۔ مرد بیوی دے کول آ کے آہدے، سائیں مہندی کیتے کٹھی کرنی سے، کیوں نہ ہووے ملنگ کوں کھاݨا کھواؤں، ملنگ دعائیں ݙیسی۔ زندگی گزار کھڑے ہیں، اے بڑھیپا، اے چنڳا گزر ویسی۔ کھاݨا تیار ہویا، ملنگ دے سامݨے کھاݨا رکھے، ملنگ کھاݨا کھادے۔ کھاݨا کھاوݨ توں بعد ملنگ دعا دے ہتھ بلند کر کے آہدے، اللہ تہاکوں اولاد ݙیوے۔ ٻول پوویں یار، ٻول پوویں۔ اللہ تہاکوں اولاد ݙیوے۔ اے مرد بڑے غصے ہویا۔ اے کیا آہدے، ساکوں نبی آکھے اولاد ہے کوئی نہ۔ توں آہدے اللہ اولاد ݙیوی۔ لطف گھنݨے، علی علی کرݨے تاں سر چاؤ میݙے آلے پاسے ݙیکھو۔ ملنگ آہدے بھڑے نہیں تاں ہک منوائی ٻیٹھاں۔ بڑی مہربانی۔ یا علی۔ بھڑے نہیں نا، ہک منوائی ٻیٹھاں۔ وقت گزرا، سال بعد اللہ ہک پتر عطا کیتا۔ ہݨ تئیں میں نہیں آکھا کیڑھا بندہ کیڑھی توجہ نال سݨدا ٻیٹھے۔ سر چوائے ݙکھائے میݙے آلے پاسے۔ ماں نے پتر کوں ہتھاں تے چایا ہوئے، یا جناب موسیٰ دا گزر ہویا۔ جناب موسیٰ ݙٹھے، مائی پتر چائی۔ اچھا، میں اپݨے لہجے سرائیکی دی زبان وچ آکھساں۔ اے سرائیکی ہے بھئی، ماں نے پتر کوں ڄاݨ کے ہے روایا۔ پتر ہے رنا۔ جناب موسیٰ ݙٹھے۔ ماں پتر دو ݙیکھ کے آہدی ہے، روندا تاں ایویں پئے جیویں موسیٰ گھنا ݙتا ہووے۔ ہائے ہائے۔ ہائے۔ جیویں موسیٰ گھنا ݙتا۔ جناب موسیٰ کول آئے، بھائی کیندا پتر ہے؟ عورت ݙیکھ کے آہدی، اللہ دے نبی، کوئی ݙیندا ہے؟ اپݨے۔ بڑے پریشان ہو کے نبی ٹر پئے۔ وت جو کوہ طور تے آئے، اڄ مالک تیں تاں آکھا ہئی انہاں دے حصے چ اولاد ہے کوئی نہ۔ مالک میں کتھے آں، میری پتر چائی کھڑی ہے۔ اللہ آکھے، نبی اٻاہلا نہ تھی، اتھائیں کھڑو، ڳل ستھ دی ہے۔ مالک کیویں؟ اللہ فرمائے، میرا سوہݨا نبی، میکوں اڄ انسانی گوشت دی ہک ٻوٹی دی ضرورت ہے۔ ایہ گھن آ میں۔ مالک ہݨے گھن آناں۔ نبی پلیٹ چائی اے، چھری چائی اے۔ اے اللہ میرے سامݨے، میکوں جوش والے فضائل آندے نئیں۔ میکوں ایویں ٹھڈی ٹھڈی ڳالھ کرݨی آندی ہے۔ نبی پلیٹ چائی اے، چھری چائی اے۔ پورا شہر پھر کھڑے، جیکوں آہدے ہک ٻوٹی دی ضرورت ہے، بندے ݙیندے نئیں۔ ممبر دی عزت دی قسم ہے، نبی ٹردا ٹردا اوہی ملنگ دے کول آ کھڑا۔ ملنگ دے کول آئے، ملنگ، اللہ کوں اڄ انسانی گوشت دی ہک ٻوٹی دی ضرورت ہے۔ ݙیندے؟ ݙیکھ آہدے، اللہ دے نبی چھری چائی ودے ہو، پلیٹ چائی ودے ہو؟ ہاں، چھری بھی ہے، پلیٹ۔ ملنگ ٻوٹیاں کٹݨیاں شروع کیتی۔ سن سن دی ٻوٹی، یعنی جوڑ جوڑ دی ٻوٹی کٹݨی شروع کیتی ہے۔ پلیٹ بھری۔ نبی آکھے، میں تاں تیکوں آکھے ہک ٻوٹی دی ضرورت ہے۔ اس نے ملنگ ݙیکھ کے آہدے، اللہ دے نبی، میکوں تاں نہیں پتا جو مالک کوں کیڑھی ٻوٹی دی ضرورت ہے۔ توجہ بھائی، توجہ بھائی، توجہ۔ حیدری! میرے علم وچ نہیں جو کیڑھی ٻوٹی دی ضرورت ہے۔ نبی پلیٹ چا کے واپس مالک کے گھن آیا۔ نبی گھن آئے؟ ہاں مالک گھن آیا۔ اللہ فرمائے، توں انسان نہ ہویں؟ یار توجہ کرنا، توجہ کرنا۔ میں جو انسانی گوشت دی ٻوٹی آکھی۔ اے واپس ول۔ میں تیکوں تاں آکھا ہئی۔ ممبر دی عزت دی قسم ہے۔ اللہ دی آواز آئی ہے، میرا سوہݨا نبی، میں تیکوں آکھی ہئی ہک ٻوٹی دی ضرورت ہے۔ توں پلیٹ بھر کے گھن آئے۔ نبی آکھے، مالک، میں ملنگ کوں آکھا ہئی ہک ٻوٹی۔ او آہدا ہئی، میکوں نہیں پتا جو اللہ کوں کیڑھے جوڑ دی ٻوٹی دی ضرورت ہے۔ ممبر دی عزت دی قسم ہے، اوں ویلے آواز آئی ہے، ہائے موسیٰ، جیڑھا میݙے ناں تے سن سن دی ٻوٹی ݙے سڳدے، اوندی آکھ تے ہک پتر نہ ݙے سڳدا؟ حیدری! یا علی بادشاہ۔ یا علی بادشاہ۔ وسدے رہو، اللہ بھاویں سے۔ مولا زندگیاں دراز کرے۔ علی دی عزت دے ݙو شعر پڑھداں۔ ڳل ایں ڳالھوں شروع کیتی ہم جو ملنگاں دی عزت کیتی کرو۔ ممبر دی عزت دی قسم، میں انہاں گناہگار اکھیں نال ݙٹھے، جتھاں توں میں مرشد علی دا ناں نہیں چیندے، ملنگ اتھاں چیندے ودے ہو۔ حیدری۔ یا علی بادشاہ۔ سیہون دا چوک ہے، علی دا دیوانہ ہے، جھوم جھوم کے مرشد دا ناں کھڑا چیندے، یا دشمن علی کوں تقدیر کا نہ ٻدھا۔ ݙیکھ کے تے ملنگ، اے تاں جو مرشد علی دا ناں کھڑا چیندے، ݙسا تاں سہی تیݙے مرشد دی پہنچ کتنے تک ہے۔ توجہ کریں۔ یا علی بادشاہ۔ جیڑھی ڳل بادشاہ علی تے ملنگ کیتی، میں سݨاواں چا۔ واجب سمجھ کے پہلے بندے توں آخری بندے تئیں صلوات اچی آواز نال پڑھو مرشد دا ناں۔ او خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، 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 خدا تئیں علی تے۔ انہاں منائی ہے۔ یا علی بادشاہ علی، جو ڳالھ نہیں منیندی، او انہاں منائی ہے۔ ݙیکھ میݙے آلے پاسے عزادار آندے رہسن۔ اچھا ملنگ، اے تاں ڳالھ کیتی ہے۔ ڳالھ منواوݨ واسطے کہیں بندے کولوں کوئی رشتہ ہووݨا ضروری ہے، پیار ہووݨا ضروری۔ ݙسا تاں سہی تیݙے مرشد دا تے انہاں دا تعلق کیا ہے؟ ممبر دی عزت دی قسم ہے، اس ویلے علی بادشاہ دے نوکر ڳل کری آکھے کہ بھئی او خالق مخلوق پر قریبی کدی یار چہرہ کدی یا حبیبی۔ یا علی بادشاہ علی، وسدے رہو، آباد رہو۔ ڳل کیڑھی آکھے کہ بھئی او خالق مخلوق پر قریبی کدی یار چہرہ کدی یا حبیبی، نہ کیتے رب ساری دنیا بݨائی ہے، نہ کیتے رب ساری دنیا بݨائی ہے۔ فلک بحر بحر ساری دھرتی سجائی ہے۔ یا علی بادشاہ علی۔ اچھا ملنگ، ٹھیک ہے، اے ڳالھ ݙس ݙتی ہے۔ ہݨ ݙسا، تیݙے مرشد دی شاہی کتنے تک ہے؟ حکومت کتنے تک ہے؟ اس ویلے بادشاہ دے نوکر ڳل کھڑی کیتی کہ بھئی تیکوں کیا ݙساواں میں رتبہ سخی دا، مشرق توں مغرب تئیں رقبہ علی دا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ یا علی بادشاہ علی۔ جیڑھا ٻول سݨے ضرور ٻول پووے۔ یا علی بادشاہ علی۔ ایندے وچ ہک لفظ سرائیکی دا ہے، اوندے تے توجہ کرݨی ہے۔ ممبر دی عزت دی قسم، علی دے نوکر کیڑھی ڳالھ آکھے کہ بھائی تیکوں کیا ݙساواں میں رتبہ سخی دا، مشرق توں مغرب تئیں رقبہ علی دا، کھاندے زمانہ علی دی کمائی ہے، جو کھاندے زمانہ، یقین ہے بولے پھر، کمائی ہے، جو کھاندے زمانہ علی دی کمائی ہے، جو کھا کھا کے پھوتے اماں بݨائی ہے۔ وسدے رہو۔ بادشاہ دا نوکر ناں جندب ہیسی، ٻکریاں کھڑا چریندا ہے۔ اے علم دے سامݨے کھڑا ممبر ہے، قبر حسین ہے۔ میکوں اپݨی زندگی توں زیادہ اے پیارا ݙسدا ہے۔ درجات بلند ہن ملک مختار حسین کھوکھر صاحب دے۔ انہاں دا قصیدہ۔ ٻکریاں چریندا کھڑے، اپݨے آپ کوں ݙیکھ کے آہدے، جندب اتنا عیالداری اچ مصروف ہو ڳئے نا، جو اس سال بادشاہ دی زواری نہیں کر سڳا۔ بندہ قابو ہو پوے، آکھے جو علی علی کرݨا نہیں۔ اپݨے اتے ناز نہیں، ذکر تے ناز ضرور۔ تے زواری نہیں کر سڳا۔ یا کنڈ آلے پاسوں آواز آئی ہے، جندب گھبرا نہیں، تیریاں ٻکریاں ڄاݨن تے میں ڄاݨاں۔ جندب پچھاں مڑ کے ݙیکھے تاں جنگل دا شیر ہے۔ بزرگاں دے انداز وچ، بزرگ آہدے ہوندے ہن، بھئی جندب پچھے مڑے تے ݙیکھ کے آہدے، ٹھیک ہے بھئی، ٹھیک ہے۔ ہیں؟ بھئی تیݙی خوراک تیݙے اپݨے ہتھے پیش کر کے ونڄاں، جیڑھی ٻکری دا دل آکھے اوکوں مار کے کھا ونڄے۔ شیر آہدے، نہیں نہیں، میں تیریاں ٻکریاں دی ضمانت ݙینداں۔ او کیویں؟ اس ویلے شیر علی بادشاہ دے نوکر دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳالھ آکھی کہ بھائی، تیرے مال دا اڄ توں میں مالدار آں، علی میکوں مارے، تیرا مال ماراں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں نوکر ساں۔ میں ہزار دفعہ۔ اس ویلے شیر علی بادشاہ دے نوکر دے پاسے ݙیکھ کے ڳل کیڑھی آکھی، او تریجھی سطر تے غور کرے نیاز مولا۔ شیر ڳل کیڑھی آکھی کہ بھائی تیرے مال دا جتنا نہ توں کوئی غیر، نہ ٻکری پرائی ہے، نہ توں کوئی غیر، نہ ٻکری پرائی ہے، نہ توں کوئی غیر، نہ ٻکری پرائی ہے، توں ونڄ بیت میکوں سواری کرائی ہے۔ بے سہارا دا سہارا یا علی، ساݙے نال ڳل وی کہیں بادشاہ کوں سݙے یا کوئی نہ۔ صرف ساݙا سہارا ہے، ٻئیاں ہستیاں وی ہن۔ نعرہ یا علی۔ جے نبی آلے دی مشکل آ ونڄے، جے نبی آلے دی مشکل آ ونڄے، انبیاء وی ہے پکارا یا علی۔ بڑی مہربانی۔ مارو نعرہ، مارو نعرہ یا علی، انبیاء وی ہے پکارا یا علی۔ مار نعرہ، مار نعرہ یا علی، انبیاء وی ہے پکارا یا علی۔ ہاں، دشمن علی نال ہک ڳالھ کرو چا۔ اے سارے دی اجازت۔ او آخری بندے تک۔ علی آکھیا کیا ہے بھرا کوں؟ توجہ کرائے۔ مومناں کوں یاد ہے نام علی، مومناں کوں یاد ہے نام علی، منکراں کوں نہیں گوارا یا علی۔ مار نعرہ، مار نعرہ یا علی، منکراں کوں نہیں گوارا یا علی۔ اگر چپ کریندا ہے تاں منی سکدی ہے۔ منکراں کوں نہیں گوارا یا علی۔ نبیاں دے سلطان، حامی دین متین، اپݨے پاک ویر دی چمی ہے پیشانی، تے بھرا دی پیشانی چم کے پتہ ڳل کیڑھی آکھی ہے۔ توجہ۔ ہاں۔ مار نعرہ، مار نعرہ یا علی۔ مصطفیٰ نے مرتضیٰ کوں آکھیا، مصطفیٰ نے مرتضیٰ کوں آکھیا، راج تیݙے نہیں گزارا یا علی۔ او بسم اللہ۔ یا علی بادشاہ علی۔ قصیدہ وی ہے پڑھوں۔ قصیدہ میں پڑھݨے بزرگاں آلا۔ اچھا، پڑھݨا میں ہے مولوی۔ تے ساݙا وݙا بھرا ہے، بادشاہ دہستان آلا کرے۔ سارے سݨدے ٻیٹھے ہوئے قاضی وسیم عباس، انہاں کہ میں کرنی ہے نقل۔ ٹھیک ہے۔ تے میں قصیدہ پڑھݨے میں اصل۔ جیڑھا ݙاݙے بھٹی صاحب پڑھے۔ تے اجازت ہووے تو قصیدہ پڑھاں چا۔ اب بزرگاں دا قصیدہ ہے، جتنی اچی صلوات پڑھسو، میں اتنا اچا قصیدہ پڑھساں۔ کل دنیا چ۔ توضیح تشریح نہیں۔ فاتح ثانی دوبارہ سݨو، کیویں بھائی، نہ رل دنیا تے، نہ رل دنیا تے، علی دا ثانی ملا وچ ڳئے، علی وجہ اللہ، علی نفس اللہ، علی عین اللہ، بݨݨ مشکل ہے۔ یا علی بادشاہ علی۔ اچھا۔ یا علی بادشاہ۔ ہاں۔ مصرع میں پڑھساں۔ دعا تساں کرو تاں مصرع میں پڑھساں۔ صلوات پڑھو میرے بزرگ دی آمد تے۔ میرے بزرگ ہن، میرے چاچا جان ہن۔ مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ پھر بھی صلوات پڑھو چا پاک دی ذات۔ آؤ، بسم اللہ سائیں۔ اجازت ہے سائیں؟ پڑھو مصرع۔ زندہ دا ہے لوٹݨ والا۔ اچھا، بزرگاں دی ہک ڳل کراں، سݨدے ہو؟ ݙیکھسو میݙے والے پاسے، ݙیکھسو۔ زندہ کوں کفن پوائے نے۔ اے میں میرے بادشاہ علی دے کول، جیڑھا بندہ توجہ وچ ٻیٹھا ہوندا تاں ضامن ہو علی علی کریسی۔ جنازہ گھندن، یا علی، اے مر ڳئے، ایندا جنازہ پڑھاؤ۔ علی بادشاہ ݙیکھ کے آہدن، ہݨ مر ڳیا، ہݨ مر ڳیا۔ اے جنازہ، جنازہ دے پچھوں میرا مرشد علی ہے۔ میرے مرشد علی دے پچھوں پہلی صف وچ ایندا پیو کھڑا۔ شریعت دا مسئلہ ہے، جݙاں کوئی جنازہ پڑھے، متوفی دے وارثاں توں اجازت گھنے۔ ݙسی کھڑاں، اے ہے جنازہ، اتھاں ہے میرا مرشد علی۔ میرے مرشد علی دے پچھوں کھڑا ہے ایندا پیو۔ میرا بادشاہ علی پچھاں مڑن، ݙیکھ کے آہدن، ایندا پیو پچھے۔ جیویں جو کمبر کھڑا ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، 18 گھنی، جیڑھا تیݙا دشمن ہے، او میرا پیو ہے۔ او یار، نہیں توہین ہوندی، نہیں توہین ہوندی۔ وسدے رہو، علی بادشاہ دے علم دا اندازہ ودے کرنا۔ زندہ دا ہے جو جنازہ، دشمن کرݨ لڳے اندازہ۔ قضا مہمان تھئی، بیعت بے جان تھئی، منافق مر ڳیا، تاں سب آزاد تھئے۔ منافق مر ڳیا، تاں سب آزاد تھئے۔ پچھو نشان میݙے مولا توں چا، علی فرمایا، اٹھݨ مشکل۔ وسدے رہو، آباد رہو۔ ولی وطن تے ملکہ یثرب دی۔ اللہ بھلا کرے۔ میں ہزار دفعہ آہدا ہاں۔ ولی وطن تے ملکہ یثرب دی، تے گھن پتر بیمار دی ݙیکھے، گھن زخمی ماں بھرڄائیاں کوں آ داخل تھئی۔ ہر پھیر پہلا لفظ بزرگاں دا آندا۔ بسم اللہ دا ثواب ہووے، ݙاݙے بھٹی بادشاہ۔ او پڑھدے ہوندن، مومنا ول آئی۔ میں کیوں ول آئی ہے؟ کر رہے ہیں سوال جو ولی کون ہے؟ میں ہتھ نہ جوڑو، ہزار دفعہ آہدا رہواں۔ ول آئی ہے۔ کر رہے ہیں سوال جو ولی کون ہے؟ بسم اللہ دا ثواب ہووے، میرے بابے مرحوم کوئی تھئی لفظ آہدے ہوندے ہن، آہدے ہوندے ہن، مومنا او جی ولی ہے، جئیں جیندا نہ ہووے۔ ہائے ہائے۔ تریجھا لفظ بزرگاں دا۔ بسم اللہ دا ثواب ہووے چاچے حافظ محمد علی خان کوں۔ او پڑھدے ہوندے ہن، مومنا اتھوں جیندی ول آئی ہے جتھاں رش ڈھیر ہا۔ ہائے ہائے۔ میں نوکر ہاں، جتھاں رش ڈھیر ہا۔ اچھا، کنجوسی نہ کراں، میرے بعد میرے بزرگ ٻیٹھے۔ میں نوکر ہاں، اتھوں جیندی ولی ہے جتھاں رش ڈھیر ہے۔ چوتھا لفظ بزرگاں دا سامݨے آ ڳئے، ایندا ثواب وی انہاں دے روح کوں پہنچسی۔ او ساݙی دھرتی دا بہت بڑا ذاکر ہے، سید عاشق حسین شاہ لوٹیا۔ او پڑھدے ہوندے ہن، جݙاں وطن تے ول آئے ہن، آل محمد دے ویڑھے اچ ترائے کھڑیاں وچھیاں۔ توجہ کیتی تاں تہاݙی ہنج دا نام ہے نا۔ او آہدے ہوندے ہن، ݙو کھڑیاں وچھدیاں ہن پردہ داراں اچ، ہک کھڑی وچھدی ہئی مرداں اچ۔ سید آہدا ہوندے، جیڑھی مرداں اچ وچھدی ہئی، اتھ ٻہندا ہئی سجاد تے باقر۔ جیڑھی پردہ داراں اچ وچھدیاں ہن نا ݙو کھڑیاں، ہک ہوندی ہئی دھپ تے، ٻئی ہوندی ہئی چھاں تے۔ اللہ بھلا کرے، تیݙا پتھر دا جگر ہے جو تیݙی ہنج نہ آوے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ہزار دفعہ آہدا رہواں۔ ہک ہئی دھپ تے، ٻئی ہئی چھاں تے۔ سید آہدا ہوندا ہئی، جیڑھی دھپ تے ہئی، اتھ ٻہندی ہئی اصغر دی ماں، جیڑھی چھاں تے ہئی کھڑی، اتھ ٻہندی ہئی غریب دیاں بھیݨیں۔ اللہ بھلا کرے، اللہ وسدا رکھے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ہوئے ہوئے۔ چݨے ہوئے لفظ آکھدا کرنا، میں نوکر ہاں سئیں ہزار دفعہ۔ ہک ہئی دھپ تے، ٻئی ہئی چھاں تے۔ جیڑھی چھاں تے ہئی، اتھ ٻہندی ہئی غریب دیاں بھیݨیں۔ جیڑھی دھپ تے ہئی کھڑی، اتھ ٻہندی ہئی اصغر دی ماں۔ وطن تے ول آئے۔ سمجھاوݨ دی خاطر تے ݙو لفظ اتھے بزرگاں دے اپݨے بابے دے پڑھݨا چاہنداں، میکوں ٻہوں پسند ہن۔ او پڑھدے ہوندے ہن، 60 اچ ٹرن، 61 اچ اڄڑن، اوہی 61 اچ قید ہوئے۔ 62 دے ݙوجھے مہینے دے پہلے ہفتے سجاد دیاں قیداں رہا ہوئیاں۔ چند ݙینہہ بابے دا مہمان ریہے تے وطن تے ول آئے۔ او پڑھدے ہوندے ہن، جݙاں وطن تے ٹریا، مدینے دا حاکم آ جئیں بابے توں بیعت منگی ہس۔ جݙاں واپس ولے نا، اس توں وݙا بے غیرت حکمران ہے مدینے دا۔ میں کوشش کرینداں جو انہاں بے غیرتاں دے نام وی پاک منبر تے نہ چاواں۔ 5 یا 7 منٹ میݙے آلے پاسے ݙیکھ، نوکری تمام، منبر اپݨے بھرا دے حوالے۔ وطن تے ول آئے، کمینہ ٻیٹھا ہئی تخت تے۔ اے قبر حسین ہے۔ میں کݙاں نہیں آکھا جو اے منبر تے ٻیٹھے۔ منبر ہے منبر دے وارثاں دے واسطے۔ اے تخت تے ٻیٹھے۔ سامݨے رعایا ہے۔ اے ݙیکھ کے آہدے، میں سݨے سجاد وطن تے ہے۔ جیڑھے مجلس اچ سید ٻیٹھے ہو، میکوں معاف کرائے۔ لفظ اوکھا جیہاں آ ڳئے، پڑھدا ضرور ہاں، ہتھ پہلے ٻدھی کھڑاں۔ اے کہ سجاد سݨیم جو وطن تے، رعایا آہدی ہے سجاد وطن تے۔ کمینہ ݙیکھ کے آہدا ٻیٹھے، حکومت وی ساݙی تے سید وی وطن تے۔ ہائے ہائے۔ حکومت وی ساݙی ہی، سید وی وطن تے۔ کیا کرݨا چاہیے؟ کمینہ آہدے ݙیکھو نا، ݙینہہ اچا کرے۔ جݙاں ݙینہہ لہہ ونڄے نا، ونڄ کے سجاد کوں لٹی گھنو، وطن تے ٹور چھوڑو۔ میکوں ذکر دی قسم ہے، ایندے سپاہیاں چوں ہک سپاہی ہے جیڑھا اندرونی سجاد دی محبت رکھدے، گھر نہیں ڳیا، سدھا امام دے بوہے تے آئے۔ میرے بعد میرے بزرگ ٻیٹھے، میں انہاں دی موجودگی اچ لفظ آکھݨا چاہنداں۔ میں آہدا ہاں، امام اوہو ہوندے جیڑھا ہر آوݨ والے حالات توں واقف ہوندے۔ اے کنڈی ہلائی ہے، میں نوکر ہاں، پتراں دی حیاتی ہووی۔ کنڈی ہلائی ہے، باقر دا بابا ٻیٹھا ہئی مصلے تے۔ اے کنڈی ہلائی ہے، باقر دے بابے دی رت ودھ ڳئی۔ دروازے تے آئے، سلام علیک سلام، کیویں آئے؟ اڄ مولا ݙسݨا ہے، اڄ وطن آلے دی امت لٹݨ پئی آندی۔ غربت سجاد دی سݨی، سر چا میݙے آلے پاسے ݙیکھ، باقر دا بابا آہدے، او جو لٹݨ پئے آندن، میکوں ݙس، میں کیویں؟ ہائے ہائے۔ آہدے مولا بھردا ہی جو کجھ ہے، جتنا ݙس سڳدا ہے۔ اڳاں تہاݙا اپݨا فیصلہ ہے۔ غریب آہدے توں ٹر ونڄ، بے وقت گھر چھوڑݨا کوئی آسان بات نہیں۔ بستیاں جئیں دے لوک ٻیٹھے ہو، ݙو ڳالھیں تھی، تہاݙے توں جواب منگ کے تے ویݨ کرینداں۔ 2 منٹاں کیتے اپݨے اپݨے ذہن اپݨے وستیاں گھراں دو گھن ونڄے جو مغرب تے عشاء ویلے ہر گھر دا منظر کیڑھا ہوندے۔ شریفو، کوئی مستور اٹا خمیر پئی کریندی ہوندی، کوئی مستور ٻچاں کوں ݙودھ پئی ݙیندی ہوندی۔ پیو ویلا آئی تے سجاد ویڑھے دی ادھ اچ آ کھڑے، سوچیندا کھڑے، ہک ہک بوہے تے ونڄاں تے متاں دیر ہو ونڄے تے نانے دی امت لٹݨ آ ونڄے۔ باقر دا بابا آہدے کوئی ایہو جیہاں ݙکھاں بھرا ویݨ کراں جو سارے پردہ دار میݙے کول آ ونڄن۔ ویڑھے دی ادھ اچ کھڑ کے ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، او میرے شام دے لٹے ہوئے پردہ دار، میکوں ذکر دی قسم ہے، کوئی مستور اٹا خمیر پئی کریندی ہے تاں ہتھ دھووݨے بھل ڳئے۔ کوئی ٻچے کوں ݙودھ پئی ݙیندی ہے، ٻچے زمین تے جھڑ ڳئے۔ سجاد دے کول آ کے ایݙا ݙکھاں بھرا ویݨ جو کیتی، ݙسا وت کوئی نواں ظلم ہے۔ اللہ بھلا کرے، اللہ وسدا رکھے۔ میں نوکر ہاں، میں ہزار دفعہ آہدا رہواں۔ ݙسا وت کوئی نواں ظلم ہے۔ سجاد آہدے ہا پردہ دارو، وت نانے دی امت لٹݨ پئی آندی ہے۔ جتنیاں مجلس وچ میݙے ماواں بھیݨیں سیݨیں آئیاں ٻیٹھیاں، جیڑھا تہاݙے پردے دے پاسے غلط نگاہ ݙیہدے او شمر دا پتر ہے۔ عقیدے آلے ذاکر ہاں، عقیدے آلے ذاکر دا پتر ہاں، لفظ سارے حصے دا پڑھݨا چاہنداں۔ ذکر دی عزت دی قسم ہے، باقر آہدے ہا پردہ دارو، وت نانے دی امت لٹݨ پئی آندی ہے۔ سارے پردہ دار کول آ کے آہدن، ہیں باقر دا بابا، او جو لٹݨ پئے آندن تے ساکوں ݙس اساں کیݙوں ونڄݨا ہے؟ باقر دا بابا اوندے رو رو کے آہدا کھڑے، جیویں کہیں دا منہ آوے، اݙاہیں ٹر ونڄو، میں ݙاڈھا غریب ہاں۔ غریب آہدے میکوں شام آ ڳئی ہے، کربلا لٹ پئے ڳئی۔ اللہ بھلا کرے، اللہ وسدا رکھے۔ جیویں کہیں دا منہ آوے، بس 2 یا 3 منٹ۔ ہک بی بی اڳاں ودی ہے، سجاد کلی نہ، ݙو دھیاں نال می، ہک چھوٹا جیہاں پتر ہے۔ میکوں ݙسا، میں کیݙوں ونڄݨا ہے؟ غریب آہدے، توں ہندوستان لڳی۔ ٻئی مستور اڳاں ودی ہے، سجاد کلی نہ، ݙو دھیاں ہن، پردہ دار ہاں، شہزادی ہاں، نال چھوٹا جیہاں پتر ہے، میکوں ݙس، میں کیݙوں ونڄݨا ہے؟ غریب آہدے، توں جنگل دا ٹر ونڄ۔ ایہا بی بی ٹری ہے یا کوئی خیال ہے، اس واپس ولی ہے۔ رت بھری ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی، شالا رت سک ونڄی۔ میکوں ݙسا ایویں اڄڑا رہسی یا کݙاہیں وس پوسے۔ حسرت ہئی نہیں نا بیبیاں دی۔ میں نوکر ہاں، جوانی ماݨے میں نوکر ہاں۔ ایویں اڄڑا رہسی یا کݙاہیں وس پوسے۔ سجاد آکھے جݙاں چاچے مختار دی شئی سݨائے نا، وطن تے ول آ۔ مقام آئی ہے، بی بی ٹر ڳئی ہے۔ 4 سال جنگل گزار ٻیٹھی۔ حسین دی عزت دی قسم ہے، تہاݙے توں ݙو ڳالھیں دا جواب منگ کے تے اتھوں ویݨ پیا کرینداں۔ جیڑھی بی بی 4 سال جنگل اچ گزار ٻیٹھی ہوسی، اوندی چادر بچ ڳئی ہوسی؟ اللہ تیرا بھلا کرے۔ میں نہ کراں، رو میں تیرا علاج ہے۔ جیڑھی بی بی 4 سال جنگل گزار ٻیٹھی ہے، اوندی چادر بچ ڳئی ہوسی؟ میں بزرگاں کوں ایویں سݨیا ہے، بزرگ پڑھدے ہن، جتھوں لباس پھٹدے نا، اتھوں ٹاکی لیندے ہن چادر دا ٹکڑا تروڑ، جیکوں پیوند۔ اے ڳل کر کے تیکوں ویݨ کرݨا چاہنداں۔ ݙوجھی ڳل دا جواب منگداں۔ مسلمان اساں روندے ہیں، ساݙے تے اعتراض نہ کر۔ اللہ واسطے ݙسا، جنگل اچ ٻہہ کے بیبیاں کھاندیاں کتھوں ہن؟ پیندیاں کتھوں ہن؟ شریفو، درختاں دے پتے کھا کے بیبیاں زندگی گزارے۔ بارش آوے ہا تاں پاݨی پیندیاں۔ جݙاں ہی آوے ہا۔ 4 سال گزر ڳئے، نہیں تو جناب مختار تخت تے آ ٻیٹھا۔ ہک ݙینہہ ماں ٻیٹھی ہے، سامݨے پتر ٻیٹھے۔ ترے دفعہ ماں دے چہرے دو تر تر کے ݙٹھس۔ بی بی آہدی، میݙا لال، مینوں جو ݙیہدے، میں کجھ پھردی ہاں؟ آہدے، اماں، منگدا تاں کجھ نہ۔ ہاں، کیوں ݙیہدے؟ ݙیکھ کے آہدے، اماں، اساں اڄڑا رہݨے یا کݙاہیں وس پوسوں؟ بی بی آہدی، میݙا لال، توں چھوٹا ہاویں۔ جݙاں ٹریا سے نا، میں سجاد توں پچھا ہئی کہ کݙاہیں وس پوسیں؟ میکوں آہدا ہئی، جݙاں چاچے مختار دی شئی سݨائے، وطن تے ول آویں۔ سید آہدے، اماں تے اساں تاں جنگل ٻیٹھے۔ بی بی آہدی، ٻیا تاں کجھ نہ ڄاݨدی، اتنا ڄاݨدی ہاں، جنگل دے ٻاہروں ہک راہ ہے جیڑھا سدھا کوفہ توں مدینے ویندے۔ میݙا لال، اڄ راہ تے ونڄ پئے، کوئی راہی آوے تاں اوندے کولوں پچھ کے کوفے تخت تے کون ہے؟ جیڑھے سید ٻیٹھے ہو، میں ہتھ اڳے ٻدھݨ والا ہی بندہ۔ دل ݙکھے تاں میکوں معاف کر چھوڑاہے۔ ݙسا ماء دی اے ڳالھ سݨ کے 4 سالاں دا سید ٹرا کیویں؟ اے جھولی بݨائی ہس، ڳنڈھ ݙتی ہس، درختاں دے پتے کھو کھو کے جھولی اچ پیندا آندے۔ قربان تہاݙی غربت توں، ٻہوں دیر راہ تے آ ٻیٹھے، آیا کوئی نہیں، یا خیال ہے جو بھیݨیں بکھیاں ٻیٹھیاں ہوسن۔ اللہ تہاݙا بھلا کرے، اللہ تہاکوں وسدا رکھے۔ شرمندہ کیوں ٻیٹھے؟ ماتم سوہݨا لڳدے۔ خیال ہے جو بھیݨیں بکھیاں ٻیٹھیاں ہوسن۔ ارادہ کیتا ہے جو راہ توں ٹر ونڄوں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، دعا منگی کرو، رب ݙریاں کوں نہ ݙراوے۔ سید ارادہ کیتے ٹر ونڄاں، یا مختار دا سپاہی ہے، سر کٹ کے مدینے گھدی ویندے۔ کوئی سر گھوڑے دی گردن نہ، کوئی رکاباں نہ۔ میں اپݨے حصے دی مجلس پڑھ کھڑا۔ جتنے تیرے نصیب دے آنسو ہیں، آ ڳئے، ہک منزل آندا تیری میری بخشش دا ذریعہ بݨ ونڄے۔ کوئی سر گھوڑے دی گردن نہ، کوئی رکاباں نہ۔ پہلے تاں ٻچہ کھڑا رہیا۔ جݙاں سپاہی نزدیک آئے نا، کھڑ نہیں سڳا۔ جنگل دا بھڄ پئے، سپاہی آہدے مر ڳیا۔ ایہو ݙینہہ نہ ݙیکھاں، میں ٻچے کوں بھڄدا ݙٹھا ہے، میں پچھوں گھوڑا بھڄائے۔ آہدے کیتھائیں بھڄے آئے، جنگل رلا ہویا ہئی، میں گھوڑے تے سوار آیم۔ آہدے نویں قدم تے ونڄ کے جھڑ پئی، نہ جھنڈا مجید چھوڑیے، میں اتوں آ کے جھکیا۔ میݙا جھکݨا یکم نہ ات ونڄ کے آہدے چاچا، میکوں مارے نہیں، میں ݙاڈھا۔ اللہ بھلا کرے، کیوں شرمندہ ٻیٹھے، کیوں شرمندہ ٻیٹھے؟ آہدے چاچا میکوں مارے نہیں، ہتھ نہ جوڑ، میں نوکر ہاں۔ آہدے چاچا میکوں مارے نہیں، میں غریب ہاں۔ آہدے ٻچہ غریب تے نہیں ہوندے، کوئی ذات ہی ݙسا، جیکوں ذات ݙسیندے ہو تماچے مریندا ہے۔ او سپاہی دا متھا قدمیں چا لڳیا، آہدے ݙس نہیں سمجھ ڳیا، مقبول دا لال۔ آہدے ݙس نہیں سمجھ ڳیا، غریب رلا ہویا صیاد۔ اللہ بھلا کرے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آہدے ݙس نہیں سمجھ ڳیا، غریب صیاد۔ آہدے چاچا صیاد، آہدے رو نہیں، رل نہیں، وس پئی۔ نوکر دی شے آ ڳئی ہے، یزید چڑھا تیکوں مدینے گھن ڄلاں۔ آہدے چاچا نہ روا، میݙی مجبوری ہے۔ سپاہی آہدے کوئی سنگتی آئی لڳی، آہدے چاچا میݙے نال میݙی اپݨی۔ آہدے چاچا میݙے نال میݙے ݙو بھیݨیں۔ ٹھیک ہے نا، ٹھیک ہے نا۔ آہدے چاچا نہ روا، میݙے نال میݙے ݙو بھیݨیں۔ میݙے نال میݙی درداں ماری امڑی ہے، ختم میری نوکری ہے۔ منبر دی عزت دی قسم ہے، سپاہی آہدے میں سر کھو